پڑھو حظ نماز کیا انداز لگو پڑھو حظ نماز لربك پنس رب سن خاطر یعنی اس کو تو یوت اتا یوت اتا وہ کریو اس میں حق ادا سی کیا شکل پڑھو حظ نماز پڑھو حظ آسن امتی نماز پڑھن آسن امتی پائی چھس میں کوتا نقصان ہائی افسوس کی بات پتھے چھس نماز گئی کیا نشس پتا ات پڑھنس پہ کتیا واد تراس پہ کتا وعید وعید تراس پہ فصل پڑھو نماز حضرت مجید الدین ثانی شیخ احمد سر ہندی رحمتہ اللہ کبیر اولیاء تم فرماون کہ نماز سے کیا جو یوت تعلق رسول اللہ صلی اللہ علیہ وسلم یوت گہر تعلق تمو فرمو اک نقطہ اک راز اک فرمو کہ معراج اس میں یوت تشریف تج کرو دیدار اللہ تعالیٰ سن پتہ واپس یور آئے تمو چھوڑ تمیک عکس کیا عکس چھوڑ تمیک یہ کڑی خانے کا فوٹو آئی گو عکس تمیک مدینہ پاک فوٹو آئی گو تمیک عکس یا آئیڈینٹی کارڈ سے چندس من اتھ پن عکس آسان یہ گو عکس تمو چھوڑ یا کائنات مے گوس عکس مل دیدار سہ مل نماز مز سہ مل کت مل اس لیے فرمو جعلت قرۃ عینی فی الصلاۃ رلو برابر یہ میان چشمان وارگن ٹھنڈک دل مبارک فرموک نا چشمان وارگن ٹھنڈک تھوک نماز مز یعنی امیک معنی گو ہوت شہلے مے چشمان مبارک یہ شہلے نماز مز چشمان مبارک فصل پڑھو حظ نماز لربی کیا پنس رب سن خطر نماز ہند موضوع جھوٹ تو وی اور فرمو قیامت جو علامت من سے اک علامت مین امت پڑھنی نماز کیا پڑھنی ہائی افسوس کے بعد گوڈنک سیمسٹرس فیل گوڈنک سیمسٹرس ہاں اس میں حساب کرن حساب اس کرن ونی اس نیٹس رزلٹ نیرنے لڑکن اس پتہ کمس کتیا نمبر تمو کر حساب پانے حاسبو قبل ان تحاسبو حساب کریو پنی زندگی یم دو حساب تمی برونٹی رزلٹ نیرن برونٹی کو تمو پنس پانس پتہ کہ میں کتیا نمبر تمہیں اس پتہ اور عجیب معاملہ اکس لڑکس آئی نمبر کم پہن مل بوز اللہ تعالیٰ چھم گواہ تمہیں دہ ترو تمس مل کت کریں کیا تروس نس کیا کرنس کت پگہ پریشس پروردگار چانس نیچس گئے نیٹس نمبر کم پتہ رتس کت کیا یل میری نافرمانی کرن تم دہ کس لٹ ترتس کت تم دہ کس لٹ ترتس کنہیں لٹ نا گو امیک معنی کہ مین ارمان گھن برابر گھن اگر تک ہور بن کم بہ روشس خدا اس کر تین نافرمانی میں کیا کر پتہ نجس کر تین نافرمانی صلی اللہ علیہ وسلم کیا کرتے پایا انسان چشے نیچو یہ خدا سن بند کن چی نا امتی رسول اللہ صلی اللہ علیہ وسلم صرف کیا پنہ یوت غرض اتنی بہرحال قیامت نزدیک یقین گھ کم کیا یقین گھ یقینی روز یقینی روز کیا نماز پڑھ یل یقین اس کیا روز گوس کیا دہس من ہت بجن خیال من دپن خبر آیا تت کن تم قبر آیا نا آیا گر ون خود کن نا پورمت لوکمت ان پڑھ نس ان پڑھ کر خدا سن گرج سوال پورمت لوکمت جس پڑھنے سے صاحب نہ ملے وہ پڑھنا ہے اور علمی بدل کتابن مجھے بزرگ چھٹے آخر کات کس پران زمانس کتابن مجھے لکھت سو آو تو ودن گھر تمہیں چھٹیا نا کی مگر کیا گڑی اس تم زمان ونکس یہ گڑی ہاتھس مجھے لیکن مجھے پتہ کس منٹ روز نماز تھا کن تم سات کیا پتہ بانگ اس پڑھن کر گھس کھڑا اندازن پہ پڑھن کت پہ توے اس صبح بانگ اکسی وقت مجھے گھن آج سے اکسی وقت مجھے گھن کیا گڑ تھی می کات سو آو تو ودن گھر لکو دس خیریت کیا ودن دہشت ووتم کیا دس اس خیریت انا للہ کیا کیا دلیل رکات چھٹے کیا چھٹے رکات چھٹے تہذیت ووتم توس ودن توس آج اسن مولویس دس ہے یہ کہانی ایج نا ون محرابس مز ممبرس پہ دلیل ون کی یہ بہیوڑ کس رکات چھٹی پہ ووت کیا وی یہ دہ وری گئی یہ نماز کچا گئی گھن مے نش آو اک صاحب اک دن مے کرو اعتکاف خوابس من وی اعتکاف گو ٹھیک خدا سن کروس باقی کروس دس کیا کروس باقی دس نماز بہرحال پتہ آو سہ مے نش دن مے ون بہ کت کٹ کریم ادا مے دس ٹھیک کچا نماز ہے کچا گمت دن وہن ورین ہن کچن
تو یا تو امت اسمان وہن ورے نماز قضائج گمت بہت ایسا گرین ایسا سی کی تو سکیا مانی میں تنیز گئے آخر کا چھو پدو ہوتی ہاں اچیز گئے نیوٹس نمبر کم یہ چھن فارزی مثال پوچھ پوچھ نیوٹس کس نمبر گئیس دوئے نمبر سے چوز یہ چھو پارسوش دلیل ہے اور تو تیسو سی جوڑن ڈاون میں تیمو وود ساری بہتسو تیمو وود تیمو وود یہ بیٹھو آتا کین کتی آسی بیٹھوں دو تو انا بیٹھوں دو یہ بیٹھ ساید نہیں یہ بیٹھ دب اس پھلوئن بزرگ اس رات عبادت کرن کیا کرن نسس نندری ہوندہ نکی اس موت کمت خدا آیش کمیس ہمارا کام ہے راتوں کو رونا یاد دلبر میں ہماری نیند ہے مہوے خیال یار ہو جانا کن ساتھ اس پھلوئن لگی آنکھ مجذوب کس ملقہ سے بتا کیوں یہ راتوں کی بیداریاں ہیں دول چھنگن تھوڑا رات سے یاد خدا سے اڑن بہ نہیں کہین دپوس واریا لڑکی سنس گامس مز تم رات شنگن اڑن گئے شریت اڑن گئے وری تم رات پب جی گندن کیا کیا گندن بیٹھوا گندن کس پرسن بیٹھو ہات پرسن جی توے اس کتابن یہ واقعات بہن کیز تمہن اس اخ معیار اس بیاخ معیار تتہ سن لالچ کی چ لالچ تتہ اس کھت کھوس تتہ کھت کھت تتہ اس یقین یہ چھس یقین کیا نان گنڈا تم دور کرت نہ معمولی تو بہار نسلی مسلمان کیا نسلی مسلمان یقین کی دنیا الگ ہے یقین کی دنیا الگ ہے علم کی دنیا الگ ہے بہرحال فصل